مکاری پشت که دست ساز و سرکاری پهلوان دلگوشا خبر دارین اکل و دانا و نکو کارین که وزگوشیمنی بلبل توتی گفتارین که تاریک همه که سوید چارین Yusuf Abratan çok tavari, deli hantali. Hoca kaptage miyana şeytan makari. انگیز دو مردم عداری لگه تهجی سوجا ملهون برکاری هوا پشه که هفی یوسف راشم برگناری گوه پتایی دیمانی اول بیتاری یه سیلی آیه داتیاری یوسف با سیل آیه داتیاری جو کنه یه حنی کشمه یه واری یه مقام دروگو دروغ وشه باپاری پس شما دیما اول بیزاری وسی یوسف درمانچی قتل و سنساری رنده کنه توبه بعد و بسیاری بخشیش به جرم الرحمن غفاری ولی آخر انجام و پتن ناچاری زیاده بیز براتانی درا کنند گوه پتن مارا نیستی هیچ منت گشن از ما وسی یوسف قیمت ما نگین دین راهی دگه پرور نی بسگه کول یکی کو سنت یوسف نقصه بیتن پر همت یه خبر براتانی دلا گفتگی سپس یوسف هاری ماتوه چوکا شوگره منی پتا جانی نگه مناشم برباد کتگا ولی وجه یوسف هاری ماتوه چوکا یوسف هانی ماتوه چوکت و فرهمی وجه یه کو کند یه فهدت کم ورنه مست و مدهوشی او بیا همی دهرو نوبتی توشی یه پتمانی پیرو ضعیف و کم هوشی
आया कब थे गंचूशी वजह हर दहेम रात पर जमरे यगना था आखिर बरगश्ता नसरे नाजाता कशीनी सालों की सरे वाता अच्छे कशीन गुस्से जो गए तदबीरा चेक पेशा जो गए साइज बचा बरेंदीरा बटनों रिफिने वती पीरा यूसुफ मीरा वक्ती बिती में मकसद जीरा अदब साफी जरिए बियरा या मेरी या के याद भी दियरा ये शया को वारतन ये थर्दी ये शर्मनी हो बखाइश मर्दी शाद है शफा अब यूसुफ खर्दी हर दिन रात पे हिल सादिया उसे अबाजान मार रवी किन्हाने दराजिया तमाशा हो ले बवाजिया गोमा अमरा खान यूसुफ गाजिया दा जवाब हजरत हबीब पैमा बची हबरनी हिच रंगा ने पैमा और यूसुफ आवा पीने वर रवल लेबा नाग हां गोर किए बे धरे गए बा आगा कभी पंतो सोज शैताना मंजरे निशानी वक्त बजान जाना वार तो बिया हकानी दौरे गोलकाना वापसी काहे गोमा गरियाना वसे अब मका वस्ता सो दिली शोरा मत कमांडारी ब्रातना होरा नदरा मजा यह दा कमांडारी ब्रातना होरा बोलेंगे से हरे कैसा गोहनवा था गोरखी ये साहता चंचोड़े काने चूड़ा ये था कतनी गेमा के वागूरा वापिल हैदी आया ये माजल मूरा हमारी यूसुफ आगोता हो रहा ज़ोरतगान यूसुफ आवाज़ पे थे मन्नात तो मकर वाजानी ब्राथान भी इज़्ज़त शिंबरा रस्के दे मना हज़रत मल्लाये में तबरीक की दोस्तों था परवाज़ नीमनी ब्राथान गो मना कुन्नत ताने हो शक जी बतो सोहमत हाँ लगा कुन्नत गोश्ताई याकूबा दिया मना था ये तो मसाहा थी कर रहा शोने भी यूसुफ बारे तेरी हालत शोने भी यूसुफ ये बारे तेरी हालत बात बता पर याद पेश याकूबा वाजा अमरा कमारा महबूबा अदब देवी निष्ठा हुआ तो दला दर खंगी बतो शक्का गुस्से माकरा अब वादा है दे पक्का बचा हजरत व हर हाला रानी जान खोते राजी गिस्टर में धोखा हो दगाबाजी निगाह फिरते करता नहीं दौड़ रहे पैगंबर की परामोश हालत है दावर गोश्ती समय मयारे नियो यूसुफ ने खैबारो बाद मदारे की आंखों दियरो बात मदरा बोसती दी माये गोश्ती या अनवर बोसती ये दी माये गोश्ती या
انوار تو من دوستی دیدر چشم و سر دور سیلا و زیتون مادر یا نسیم مبینم یا نسیم مبینم یه تارا دیگره زهرتم برانچوی جوره ماجینا کشنی ساهو سازو کنگی نانی شاپت یوسف نسل شاهینا شاپت یوسف مثل شاهینا کشتش لوگا چستو در حالا کمو که رها برته خوشحالا ناگهان کشتن جنگو جنجالا نیزرتگه بچه داواگون کسان سالا مانه بسته چه بچه بکن نکتر برجک پهنات داخل کشو پشتن پاد و دستان و نرمی انگشتن رحم نشو هیچ رنگ دل ابراتا اگر من ابراتی بیچه من چوب کنی جوکی برتگا دیگه شکی و من لیجا من وجماشی برتگا بچه رحم نشو هیچ رنگ دل ابراتا یوسفی بس کن مشت شهماتا تا خوشی مارا برتا چه مردمی شینا ندرم عمل جان ندرم تا مارا برتا مردمی شینانی یاده از مای دانش و فهمه فرماوتی وابا ته بیجان زحمه لایک مردی ملو رحمه وجا پرچیا کبتا جلگم و وهمه نیلاگه پریاتا یوسف جان میرین نیمانان دوست و کاسد گم زیرین دیرین چه مانو پت منی پیرین و چه منی واکو بجا مدرسا دیرین پیش شبونا پادا کفتادا من یوسف گریتو گشتگی سکا مشونه گشتوله براتا حق و ناحقا من روانجا روچ شما دکا پرشیا زیر منی هونه ناحقا گرانی بوجایی دای پتی چکا محشری روچا وشنی خشک بینوکا پیش شبونا پادا کفتادا محشری روچا خشک بینوکا نیگوش یهودا گو انبران پکا من نیان راضی یوسف مرکا قدر کنه پرچا مبت ناحقا و چو مبه ظالم بپیتی چوکا و گو گما کجی حضرت در ترکا چیوی گو یاکوبا شمه وادا هنگی پکا تری ولی حسه آمادا اگر شما کرداری کنی گندا بیت ظالم چو گوچی درندا بیا بهتری کنی لنگا چاہتا جاوی کنی گندا فیصلہ بھی تر رب دربارا خدا فیصلہ بھی تر رب دربارا پیار یا ہچ کس کا گرو دارا بس تگو دور دا تہے چاہتا ہو بھرت ساتھ جو حد نیم رہا گارو گم سار بھی گلے بیگواہا راچا گو ماں مگن دینی پکر زندگو درہا بلے بیتا فرمان چے قدرت شاہ جبرائیل جلدی گوشی رسما جہاں اگر شتاب اول من چار دیوی باہا وکی الحمدو گوشی انشاءاللہ بالکو می روحانی عملک یا پاکی حکومی کی ور روحانی ملک پہلا هم در حالا یه برده یه آقا نزوی باحالا وجا برده از آقا نزوی بالا بیتا چاپ باگه بکسان سالا همدا تو گفتانی هاتو تیمسالا کهو مکا او یوسفی دیفدون حالا یه تو مکا او یوسف دیفدون حالا
تهی حالا تنتهی شاهی که متا بالا و هر دهی ناس حکمت آلا تو ما به یوسف رنج و آذر دا و یشتی رب کوروی وادا تنتهی شاهی که متا زیاده تو بروسا که حرک ذاتا هر زمان بانتو ذکر آیاتا این امتحانی پتی واسطه برات خارج بیتن یوسف کارا و ترسا واپس کرم بوالگارا نرای احمد جان ترتا یہ واپس رمبو الگارا ترتا یہ واپس رمبو الگارا گوپتا یہ حیر نیستی که مروما را نشتن یا کی جاهی دن که دیرو بر گوگامو یه پکرم بیتن شیر و سر گناهی مارا یوسف این اول فتمای یه دروگانه هم نکن با اول خدا جرمی پر پتا زندین پس دستوری واجه ها بردین مای خبر یه جهاک ومو اردین رستگی وسی گندینی بنو بردین بیا میارانی گرک سرا لردین نگرا مراجان نگرا حجی بیدیم میارا گرکه هم سر لردین جرتا گو یه گوسفندی یه هنوز کشته حق و هو پشته یوسفی موشته هر جهای وسیگی ما تو میلوتا و ابا معلوم بای یوسف جموتا رستاری یه گرکه مای گرا گشتی برتا رستاری یه گرکه مای گرا برتا ماشو پیجو بلستوه گوسپنده رستاری کبتا مای پدور رنده مانا کو بازم فکرو اندیشه گو نبیتا شومیم بدا توشگ که وارتگی یوسف بیده پنیشه کار بیتا هنچو چدو پیشه ایشم دروگ زندگو ظاهر دروگ نبندی راست گوشه آخر دوره همین نادراهی گرکه گره بیاره بیدی خدمت خلی حاضر مرد پر یک کارا بیتگاه شکر رفتگو گرکی جنگلا گفته آسینی بلاهی زمزیلی گورا شکته گیر نگوستگو ساحتی وشین شرفون گمبراتات مراد بخشین واجدی دوا در همی شخصی کجا دهین دوزی رستری نکسینی گور که بستم شاهی میدانی گور که بازیم شاهی گنده میدانا گور که بازیم شاهی میدانا گشتانی سرچو که بلند گنده شانه گشتانی سرچو که بلند شانه شاهی میدانا جس کمری پیغمبر عظیم شانه هنچو شنگا پکر سلیمانا تاونا دادا رنجو نقصانه
وارت تو یوسفانی دل بندوق شب چراغ دار رو دیدگانی روح وارت بیگاه با انواری سالو شاردهی بدرسیه نکن نوک دا جواب گو کا قدرت شاه من قسم پا ذات اللہ پرتہی کرو قدرت اللہ یہ حضرت رسول کعبہ توبہ کاغنده بابا مارا نگر مارا نگر گوشت پیغمبر دهروزه من نهاد شوی نکرد مرواتی چمنی توی جبر کجا من کتاب هچو عشق و تابیسه وقتی که موت کن گلین سرور اگر رب محسوم پاک پیغمبر قبرشان حجبتن نوا حجبر حضرت گوشتا حضرت و سچا بسی منا تحقیق کر سکے کچھا موت زانا خاضبین لچا هرشمه پاد بستگی پوچا بیتا شرمنده براد پا یک مچا کلی خبر جهان یہ خبر جہاں قرار گیر بھی